ترس و حاضر بیس گوں ما۔ سنگتاں علاقہ ترا طبیعت ناساز، ما گوشتا شعر شعر یہ کنو، خارو جواب دے گا جی مخنیر کے کرنا۔ چلو جی، طبیعت صحیح چی نیلا۔ افتخار کفتگا۔ سر کہ کھمڑ قصہ ہے دم بلوں سنگتاں، دو استاں سنگت۔ یعنی کہ بچپن لاش ہے۔ پڑھائی دور سے دو سنگت نہ چکھ داں۔ پڑھانا اجازت رات کاں تھر دو، بنا مزے بدو شوگاں، ہر گٹے میں مزے بیگاں، آ مرداں ہر دنوں ارادہ کھدا بھئی ما کستے ہیں۔ نہ، کار مزوری یا گدے رہوں۔ مردنی نوکری تے نہیں لگدا، ہر کے چکرے دیدا۔ اچھا۔ مڑ شوگاں راہ گیتگے، ہر کے سفر کھے کمانا ہے، اودا وطنا سے کھدے درکتگاں۔ اودا استو مزوریا کھنگاں، مزوریا کھنانا، اودا ہر کے ملے نوازاں یا فیکٹری نوازاں۔ ٹھیک۔ دعا سائیں مرداں سے کھدا اودا یہ مرد یارا کستے ہیں۔ یاری مرد نیندرا یعنی کہ کیا سے انج نوازاں۔ ٹھیک۔ ٹیوا مرداں بنا یکے مردے یکے زال اس کا بدا عاشق ہودا ہر کے اندے یکا تو کرخ نہ۔ تو آئی چیک the گالوراں کھانا، میسجاں کھانا، آخر آئی نمبر ممبر گتوڑ۔ ٹھیک۔ آئی کو رابطہ کھنانا کھنانا، چھیکڑا فل سیٹل بدوشتا آواں زالا کو۔ دوئی مڑ کست دی ہرگیں سنگتا دی، آ دوائیں لے کنیکٹنگ ایر کھنگا، آئی ار پتہ سنیک آ سنگت جوڑنو نی، آئی ار پتہ سنیک آ سنگت جوڑنو نی۔ یہ دو ہر دوئیں کستیں زالا را میسجاں کھنانا سرت۔ پھشا، پھشا میسج کھدا آ مڑ گوشتیں۔ زالا را وتی ما تھئی گو کستے سیر کھنا۔ ٹھیک۔ ما ترا ایشی دراں۔ اگنے منا اور بدا ما ہمائی سیر کھنا۔ پوچھ دا کھائے تھے وہ ختم جان لگے بھئی ڈھیر، ڈھیر مارتا با۔ اچھا، آ دوئیں سنگتا را تو کے مڑ حالا دے گئے، یار، میں ایر گئے چکرے، ماں کستے، زال اچ کا گنوخ بیگاں۔ نی ماں ایر گوشتا ما تھے گو سیر کھنا۔ نی منا ایر گا گوشت کی گال ورش ہیں۔ میں گرا کستے درخواست ڈھیر ملا گا۔ نی چھکنو، نی کوئی حال ہے، میں نہ تے کوئی راہ چھنے ماں کستے۔ امان۔ آ مردا کیں گوشتی، آ مردا را پتہ لگا گوشتا کو زال وہاں ہر گنے گرا مان دے خطاں دن لگنا یا میں کھنا لگنا۔ بیا کون نی تو اے گوشگیں سنگتیں نی ما اشی را کوئی شے چن گوش کھنا۔ مردا گوشتا آ گال ونے ارگا۔ اسی تھا ٹینشن نوا کھاں۔ اے کار تھے بیرو۔ اسے ٹائم لگی، منا سدے ٹائم لگی رہو، کار تھے بیرو۔ ہاؤ۔ مردا کے ٹھیک ہے۔ بے سنگتاں سنگت منا قصہ سنے کو دلا۔ گڈا سائیں مردا سکھدا، خط لکھدا۔ ما ترا گوشت یار، ما سائیں اڑ چوں۔ چے داں؟ اچھا یار۔ خط مردا لکھدا، گوشتی گالو نے ارگا کہ میں فلان، آئیں گوشتا خط نے وا، گزی ایڈریس آ ضرور دسے کہ بھئی ما اودا اودا۔ ہاں، ٹھیک۔ صحیح بنا من معلوم تو بیشو کھوا گا شرنگ نا۔ ہاں۔ ادھر تنی مزوری اکھنا پتہ اچھر سنیا کا صحیح کا سرا۔ آ مردا خط لکھدا، کلیئر ودی دستخط کھدو بھئی، اے وطن آگا ما، اے علاقہ آگا، اے قوم آگا، اے مئی نام ہے، اے مئی کاروبار ہے۔ تو آ خط روانہ کری، زالر بتو داگی۔ آ دوئی مردا خط لکھدا، ہونو گو لکھا۔ اللہ۔ ہر کہیں دوئی سنگت اس۔ سنگتا شیئر کنے ویڈیو آ۔ آئی ہونو گو لکھا خط لکھدو کہیں چھکھا تر دو بابا دی سنگت ہے نام لکھا۔ ودی نام نہیں لکھدا۔ اے جگ نام ہاں، لکھی سنگت است یار کہ ابا سنگت جا آئی ودی محبت قربان کھدا، آئی سنگت ہے نام لکھدا۔ آ بڑتھو زالرا داغ۔ ہاں۔ بیگا آختگاں ڈیوٹی سے درتو تھردو۔ ہاں بھائی، چھے بدا چھے نواں تا۔ آ مردا گوشتا یار ماں گوشتی زالرا خط لکھدو دادا لا۔ نی بانگو اتی بانگو جواب کھائے ہر گپ بیڑا۔ ہاں۔ یار، چلا میں خط یار جواب۔ تے تھو چے کدام تھی گوشتی ماں خط لکھدا۔ تو چیا گو لکھدا؟ گوشتی ماں ہونا گو لکھدا۔ نی مڑ سوچ گئے سیدھا یہ نی کار خراب ہے۔ اسی ہونا گو خط لکھدا، اے زال برت۔ ہاں، اے کار خراب۔ ماں اچو رہ گا۔ ماں تچو پنسل گو لکھدا۔ ہاں۔ اچھا، تھر دو ایر تا بانگوا یا تھی بانگو، یعنی کہ دو روش، سہ روش نوا، آ زالا گوشتا ماں تھے گو سیر کنا، ہوا مرد را ارگنے پائیں اس کا پیش پہ گنو۔ زالا گوشتا ما سیر کنا۔ زالا آ مردا سیر کھدا۔ آ مڑ درتا، آ مڑ ہودا پردیس نو رہ دار۔ شیئر کھاں، شیئر کھاں، ویڈیو شیئر کھاں یار۔ شیئر کے سنگت ہستی آ ہودا پردیس نو رہ دار۔ ہر گٹے میں اودا رہ دا۔ آ مڑ شتا وتی خواریاں وقت وتی آئی زال برتا، کوئی حال نہ تھا، چے کاروبار کھدا۔ 6 مہینے گزگئے، سالے گزگئے، اے پتہ نہ۔ جرشے گندگی آو الماری نے خط ایر۔ تک یہ ہونو کو لکھے خط ایر الماری نے۔ ڈاک نی مرد گندگ نی، پڑھگ نی، مرد دیدا چکھش خط، ایڈریس، سارے چیز لکھو، آخر نام بنا میں لکھ۔ ما چن لکھدا اے خط؟ اے خط ما چن لکھدا، سنگتا لکھدا، من حال دا بھی۔ لیکن ما سمجھدا یا ودی وستا لکھدا۔ آیا میں وستا۔ آیا میں وستا لکھدا۔ ادا مزن قربانی ادا گی نی تھرے سنگتا کو۔ مردا سائیں چے کھدا نی سال 6 مہینے گوستشتا فون نی دور چنی آن ٹائما۔ مڑ تھر دو ڈاکیا خطے متے دیندے گئے۔ تھر دو کلیں مہینے کلیں ڈڈھے پھدا آئیے جواب وقت ملدا گوشتی اے آدمی کسنے بیمار ہیں۔ کینسر ءِ آخری سٹیج انت، کائیں تہ فلاں فلاں ہسپتال ءَ داخل ہیں، کوئی مزیں ہسپتال ہے جرسے گے۔ ہاؤ۔ او ایشی یعنی بچہ مشکل۔ ڈاکا مردا چکے گئے دشے۔ مردا گوشتا نی رواں بابا، مردا گنداں تو بیاں۔ مڑ رونا کا روش دو سائے لگے تو ہر گئے اندے آستا، او دار گٹے میں مڑستا، مڑ نی آخری سان اچ کائیں۔ یعنی کہ بچے گئے مڑ چنین۔ مردا گوشتا، گوشتی، یار تھا اے چیک دا۔ تھا من حال تو دے گئے تھا اندر ایتھے قربانی دے گئے دا۔ ہاں۔ گوشتی، یار ما چیک دیں۔ ما سوچ دا یا منا محبت پیار قربان کنگی۔ ہاں۔ یا منا دوستی قربان کنگی۔ ما دوستی سنگتا کو سستن خل۔ توں شے ما آخرا نام تھئی لکھدا۔ باقی میں نہیں ہستیں۔ حالت نہ ہے وز گندگا۔ ہاں۔ میں آکن و دعا کھاں۔ باقی اللہ ترا سوکھا کھاں۔ اور سنگتاں، آ سنگتا قربانی دادا۔ سندرے اش ایشیا سوچدا کہ اے نی مئی سنگت نہ ہے۔ ہاں۔ او ایشی آئی ایشی سنگت سستو کے راہ گتگی۔ لیکن آ مردا وتی قربانی دادو ہونا کو خط ہوائی لکھدا۔ نی تو ہمیں گوشگاں خر گورا کہ لاما بیماراں کترا مہربانی ہے کہ بنگلی چکر رہا کھانا بہت۔ ٹھیک ہے، سنگتا، اے لگا برشی قصہ شما سندا۔ بیگرا 7 بجے ہمارا کا ڈیوٹی ہے، مزید انشاءاللہ نوشی بیگرا وت لائف دوستوں نے پجی کا حاضر بھی۔ بنگلی والے والے غیر در کنو۔ آواز بڑتا کر لے چلے۔ تئی رو میں مدی بال کے سکھ۔ بولا تھا چدر کتا؟ عزیز والا ہے۔ اے ڈبڑی سی 25 دا کتے ہوندے؟ اندر کرانا۔ آڑا زیاں برو آئے۔ نہ، نہ، بلا کارا تو بھی۔ چھی آدمی گیٹ تو آئیں۔